баробари боридани барфи аввал баъзе аз одамони бо ҳавсала, шӯх, зиндадил ва хушсалиқа имрӯзҳо низ ба иҷрои бозии қадимаи тоҷикон яъне барфӣ шурӯъ менамоянд. дар ҳар маконе ки барф меборид ҳатман ин бозӣ иҷро мегардид. баъзеҳо интизори боридани барфи аввал ҳастанд. бархе қаблан омодагӣ мегиранд ки кадоме аз наздикон ё дӯстонашонро хеле осон ба доми фиреб гирифтор намоянд. барф меборад ба фармони худо, барфи нав аз мову барфи аз шумо. хонаҳоро гарм созед бо алав, با شیربرنج و شعله و آش پلو. مردم در همون نامه برفی همین چیزهایی که ما گفتیم، همون چیزها نام خوراک، نام میوه‌جات، همین چیزها رو چیز میکردن، معین میکردن، همین چیزها رو میگفتن. انعانه برفی اول از دور قدیم مستفیدان همین چیز جشن میگرفتن. همین شرطی برفی اول همین بود که منم مثال ما یک کاغذ می نویسیم، مثال ذره ذره برف میبارد سفید، از شما داریم یک چند تا ضیافت امید. من ناموی تمامی که در همین دل ما میخواست همش چون میکردیم دست میکردیم. بعد برده به خونه همسایه اول میشتیم یا چخچخ میکردیم، آهسته با هم مکتوب میدادیم و چون میکنیم از خونه بیرون شده میگریختیم. اگر در حالتی که صاحب خونه ما را دستگیر میکرد، بعد جزای خوش داشت. ما دیگه یگان خیلی سخت اومدی نمیکردیم، برای که ما گناهگار الان همین است. рӯзи боридани барфи аввал шахси барфидиҳанда дар як номаи тақозои худро дар шакли шеър ё дар чанд ҷумла ё иборае менависад. ин тақозо маъмулан зиёфат аст. пас он фурсати муносиберо пайдо карда аз пайи иҷрои он мешавад. номаи барфиро ба дасти шахси мавриди назар медиҳад ё ба кисааш меандозад ё ба хонааш рафта хеле зарифона барояш тақдим мекарду чанд қадам аз ӯ дур рафта ин номаи барфӣ аст, як зиёфат қарздор ҳастед мегӯяду мегурезад. همین که برف هوا که در زمستان سرد شد، آمدن برف معین گردید، مردم حتی یک قشلاق با قشلاق دیگر برفی میبرد. در خود همون دیه یک گذر با گذری دیگر برفی میبردن. مردم آمادگی میدیدن، تیاری میدیدن. حتی از دیه همسایه اگر برفی آوردنی شوند با اسب می آمد. یکان چیز بهانه کردن می آمد، در اون گرفته به مهمانخانه یا در مسجدی همون دیه میشنوندن، صحبت می آراستن و وقتی رفتنش این مرد به اسب سوار شد. ای مردم، من به شما برفی آوردم، برفی را در تگی کرپچه مسجد گذاشتم میگفت. همین یک بارا اسبا را که اینا تیار کردن میماندن و اسبا میزد گریختنی میشد. برابری باریدن برف اول به نهایت مردم خرسند میشنن، خصوص کودکان، جوانان. در برابر خرسندی کودکان و جوانان نیست، مردم دهخانان نیست خرسندی میکردن، چون که باریدن برف اول برای کوهستان این زیبایی کوهسار است. ما شما میدونیم که تاجیکستان ما قسم زیادی مثلا 93% تاجیکستان این زمین تاجیکستان کوهپاره را تشکیل میکنند. برای همین در کوهستان برف زیاد میبارند. از همین لحاظ منطقه ما نیز در کوهستان جایگیر است. برای همین برف به نهایت زیاد میبارد
дар баробари боридани барфи аввал خب مردم به نهایت خرسند میشن. من خیلی نگاه کنم می‌بینید همین برفی اول کشید همه برونک و سانکا و لیجا بازی و چیز همه چرا انتظارن گودک نورسو هرکه مسافر دیگه چه همین خونه گار باشه و زیر پیشده راحت کرده من همین تشکیلی که کسی قدر میشه ها میگم برای هفته با هم اشتر چاق کردن نوش انجام میکنیم. اگر قاصد تا خانه خودش دویده می آمد و از جانب صاحبخانه دستگیر نمی شد غالب به شمار می رفت و صاحبخانه مجبور بود شرطها و طلبات و تقاضای در برفی نوشته شده را به جا بیارد. اگر برفی آورده را تا خانه اش دست گرفتن و برفی را می باخت و یک آورده بخر چاپه سوار کرده رویش را با سیاه میکردن رویش را سیاه میکردن شوخی بازی کردن میگردوندن در دهه. وقتی که آنها بای می‌آوردن برای به همین خاطر آنها ضیافت خریدار می‌شدند و برای همان اهل دهه ضیافت تشکیل میکردند و از حساب خودشان یگان معرکه‌ها تشکیل میکردند و این باعث خرسندی مثلا همون اهل دهه میشد در برابر باریدن برفی اول. همین خیلی وقتی شد که با گرفتن مکتوبی اول که به ما کودکان آورده دادن و وقتی که من مکتوب را کشوده دیدم در آنجا فرمایش ضیافت بوده است و من هم مجبور شدم که ضیافت تشکیل کنم و قسم زیاد آدمان رو با ضیافت تامین کنیم در برابر برفی اول. برفی اول همین تاجیکای ما در یک انعانه های هر سال همین خیلی که یک کاغذچه کره میبیارن و قصدار میکنن این مسافر من همین پیر شده تنبل شده هر سال قصدارش میکنن ما زنکا فقط همین تشکیلی میکنیم و یک خرسندی میکنیم همین کتی من یوشا پیرا یک خرسندی میکنیم و همین کتی میگذره. برای برفی اول ما بسیار خرسندیم چون که برف این روشنایی های این آبادی های برف بسیار زنه ما به همون خرسند میشیم که مثال من از کشتی کار ما در نقض میشه غله همه چی در فایده آور ای برفی اول. طبق گفته های متخصصان برابر باریدن برفی اول بسیاری ها همان روز تا بگاه هوشیار می بودند تا اینکه بازی برفی را نبازند. آن شخصانی که در سالهای پیش از کسی برفی باخته بودند انتظار می شوند که امسال از رقیب خود قصاص بگیرند. از این رو گیرنده نامه شخصی زیرک باشد و بداند که یکی از نزدیکانش امروز شاید برایش نامه برفی بدهد. کوشش میکردند که تمام روز خود را در ظاهر نادان ولی در اصل هوشیار نگاه دارند تا فریب نخورند. از قطعه خر قطعه چه علاج میکرد که اگر شرایط نمیداشت مجبور بود که قپه نمیقپید با باری گرانش میشید مثل تشکیلی برای همین کوشش میکرد در وقتی برفی اول همه مردم شورای که یکون کس برفی نبیاره گفته کسی که همین خونه میرفت خونه همسایه تا خیستنش من همین باور کنیم با هم دو چشم نیو چهار چشم نگاه میکرد که یکون برفی مردم یکون آدیشن نکرد با تا حتی با اگر یکون تایی خیلی چی میداشتن دستور میشید میگو که بیرون به یک اگر گیره قافی گفته انعانه بوده همین خیلی یک بزرگ شبخواری دوره پیش کسیشون مکتوب میگرفتن اوست میرفتن زی یک مسافر دیگه خیلی مثلا و بوم های خیلی چیوی وای نداشت زمانوی نداشت همین خیلی بوم بود هوار بود و مسافرها در همین فصل زمستون در افتابی برآمده میشتند بیرون ای خونه را بیرون گرم داده و همین اوست میمده دکساش همین چاگمانش و خلاتش میخوام میمونده اگه میخواسته قپکی و علاقه میگرفته با میدیده که من با شرافتی برفی اول و علاقه میدونست که شما قرضدار شدید. شاعرها به مناسبت فرارسیدن مراسم برفی فرارسیدن شوخی بازی برفی حتی شعرها می نوشتند شعرهای زمانوی می نوشتند همین طور و این شعرها در بین مردم مروج بود یعنی در بین مردم بسیار چیز بود اعتباری که زیاد پیدا کرده بود.
پیرمردی از دهه سفیدره ناحیه ورزاب انور مردانوف که اصلا زاده این منطقه است درباره برفی خاطرات زیادی دارد. میگوید امروزها نیز برفی چون عادت قدیمی در بین مردم کمی باقی مانده است، حتی در شکل خیلی ساده در بین دختران و پسران نیز دیده می شود. سالهای پیش این یک سرجمی خرسندی و مهر و محبت میان ساکنان بود. امروز هست کم اینا هم خدا او پیشتر آوری. بعضی بچه های شوخ هستن منا میکنن و اکو خیلی که در دور پیش بود او حالت پیشتر آوری نی کم. کسی که یک خود داشت، چای داشت، جرغو داشت گرفته رفته همونجا با هم میشدن میرو خود بسیار بود. این همین بازی های ملی توجیکی که در همون دوره بود مثلا در همون میمخونه رو اصلا هم باش اول میشید با کوشش میکردن که بسیار آدم رو قدر کنن و بعد با هم شدت صحبت کرد نوش جان میکردن. همین انعانه‌ای که میگذراندن مثلا تحفه کردن بازیچه‌های از برف و مکتوب‌ها این همچنین یک انعانه بود و این انعانه نیز از کلان سالها با ما میراث مانده است و امروز جوانان نیز به این چیز شوق و رغبت بینی زیاد دارند و میشود که در همین منطقه ها وقتی که همین بازی های شوق‌آور در بریدن برف اول به عمل می آید همه چیه که فرمایش کردن آش گوان آش قروتاب گوان قروتاب همه چیز که فرمیدن ما تیاریم میکنیم. همین مقصد که خرسند شو میکنیم میشینیم با هم دیگر میخوریم خرسندی میکنیم و گسیل شو میکنیم خوش آمده میکنیم. وقتی که مکتوب به خانه ها تقسیم کرده میشدن مثلا تقسیمات مکتوب در یک روز میشد در همون روزی که برف میبارید برف اول میبارید ولی همون شخصانی که مثلا قرضدار میموندن و اینها مجبور بودن که همین قرض خود رو ادا کنن مثلا با تشکیل کردن یگان ضیافت اصلا در فصل زمستان ضیافت زمستانه این قروتاب است در کوهستان برای همین همین خیلی ضیافت ها زیاد به نظر گرفته می شود و شخصی که مکتوب را آورده به همون خاندان می سپارد وقتی که وی می گریزد و اون را دستگیر اگر کردن وی خودش قرضدار می ماند اگر که دستگیر نکردن همون مکتوب در کجایی که ماند همون صاحب خانه مثلا ضیافت رو به گردن میگیرد و مجبور میشه که این ضیافت رو ادا کند. خب خلاصه به خوش خرسندی همین باریدن برف اول همچون عید خب همچون انعانه در همین کوهستان گذرانده میشه. برای دستگیر نمودن قاصد ساکنان دهه اسب‌ها را زین کرده نگاه می‌داشتند تا اینکه از پس قاصد بتازند و او را دستگیر بکنند. در این حالت منظره ذوق‌آور پایگاه به وقوع می‌پیوست. اگر قاصد آورنده برفی دستگیر میشد او را جزا می‌دادند، در خرچپه سوار می‌کردند و بر رویش سیاهی دیگ می‌مالیدند. گروغلخان‌ها را دعوت می‌نمودند. گروغلخان‌ها در برفی صحبت می آراستند مردم خرسند می کردند بسیار شوخی ها می نمودند. این مراسم برفی از قدیم الایام در بین مردم ما مروج بود. در دست می خوردیم بعد من دیگه در پنجوش من شو میکنن در رو قشقه میکشیدن و در خر چپس ورد کردن موبایل قشلاق هم روی چوکتی گیری قشلاق چکو میکردن تو میدادم مردم همه نگاه میکرد در حال برفی بر میخوانید. مراسم دلخوشی است که حتی از کسی خر کسی مثلا سر و کار داشتن و داد و فریاد میکردن شعر میخواندن. در اینجا موقع شعر برفی بسیار بزرگ است. برف میبارد به فرمان خدا، برفی نو از ما و برفی از شما، خانه ها را گرم سازید از علو، شیر برنج شعله و آش پلو، نانهای کنجسین قبه‌دار، سیب و انگور و زلفروز و انار. همه خیلی شعرها ایجاد کرده و همدیگر را خرسند می‌نمودند. این مراسم حالا هم بسیار چیز شده است، بسیار مروج گردیده است.
аз маводҳои фолклорӣ дар шӯъбаи фолклории институти забон ва адабиёт ҷамъоварда шуда бармеояд ки маросими барфӣ дар шаҳрҳои калони осиёи марказӣ самарқанду бухоро, дар вилояти қашқадарё, водиҳои ҳисору хатлонзамин, кӯҳистони рашту дарвоз, помир ва дигар мавзеъҳо бо оростани хони пурнозу неъмат, сурудхонӣ, гулғорисароӣ, масхарабозӣ ва ғайра сурат мегирифтааст. аз барфӣ дар осори хатӣ ҳам маълумот дода шудааст. масалан шоир хаттот тамҳиди самарқандӣ дар бораи баргузор кардани маросими барфӣ аз ҷониби занони самарқанд сухан ронда, шеъри барфи иншошудаи занонро овардааст. реза реза барф меборад сафед, як зиёфат аз шумо дорем умед. хонаҳоро гарм сохта аз алав, дулмаҳову мантуву оши палав, нони тафтону мавизи соягӣ, гӯшти каклик пора карда хосагӣ, кулчаҳои кунҷидину ширмол, нону олуву дилафрӯзу анор, ҳофизи хушхону тамбуру дутор, ную ғижак дӯстони беғубор. дар гузашта дар шаҳрҳои марказӣ махсусан дар Самарқанд занҳоям барфӣ ташкил мекарданд. барфӣ занҳои Самарқанд бисёр аҷиб буд. меҳмонхона занҳо ҷамъ мешуданд ва таомҳои бисёреро тайёр мекарданд, омода мекарданд ва хурсандӣ менамуданд. барои ҳамин ин ҳатто ҳамин хел буд ки барфӣ агар шахсе барфӣ овардан дар байни занҳо мӯътабар буд. ман тарки иш шоҳид ва соғар намекунам, 100 бор тавба кардаму дигар намекунам. боғи биҳишт, сояи тури қасри ҳур бо хоки пои дӯст баробар намекунам. барф меборад ба фармони худо, барфи нав аз мову барфӣ аз шумо. реза реза барф меборад сафед, як зиёфат аз шумо дорам умед. сандалиро гарм созед аз алав, ширбиринҷу шӯла ва оши палав, нонҳои кунҷидини қуббадор, себу ангуру дилафрӯзу анор, ҳофизи хушхону тамбуру дутор, ною ғижак, ҷураҳои беғубор, рустаю лавзу мураббою набот, пистаю бодому қанду қандалот, чормағзу тутмавизи соягӣ, баҳри мо тайёр кун аз ҷӯрагӣ. thank you